السلام علیکم دوستو، تہاکوں ہک ڳالھ ݙسی ونڄاں، جیڑھے نویں یوٹیوبر ہن، او کافی زیادہ ٹینشن اچ رہ ویندن جو بھلی ساݙا یوٹیوب چینل نہیں چلدا۔ لیکن اڄ انہیں دی بھلائی واسطے میں اے ڳالھ آکھݨ چاہنداں کہ جتنا تھی سڳے تہاݙے کیتے وی فائدہ ہے، تساں اپݨا ٹائم وی ضائع کریندے وے، اوہی وی تہاݙا نہ تھیوے، تاکہ تساں جلدی اپݨے چینل مونیٹائز کرا ونڄو۔ اوندے واسطے بھلائی اے ہے کہ جتھاں تساں ہک ویڈیو سٹیندے ہو، اتھاں تساں ݙو سٹو، جتھاں تساں ݙو سٹیندے ہو، اتھاں تساں چار سٹو۔ مطلب کہ ڈیلی جاں تہاݙیاں چار توں ست ویڈیو ونڄن ڈیلی۔ ہوں کنوں بہتر ہے تہاݙا چینل جلدی مونیٹائز تھی ویسی، ولا ہوں کنوں ہٹ کے تہاکوں ٹینشن ہی کائنا تھیسی۔ باقی اے ہے تساں مطلب ہک ݙو ویڈیو سٹیندے ہو، ہیندے وچ یوٹیوب دیاں شرطاں کافی زیادہ ہوندین جو سال کنوں اتے ٹائم لڳ ویندے بندے دا، تے ہوندے وچ ولا 500 گھنٹہ ٻیا مزید یوٹیوب دیاں شرطاں ہن، او ولا ٻیا مزید منگدی ہے، 500-700 سبسکرائبر منگدی ہے۔ ہوں کنوں بہتر ہے جو تساں ہک دی بجائے یا ݙو دی بجائے پنج توں ست ویڈیو ڈیلی جاں سٹیاں کرو۔ یعنی کہ جیڑھا ٹائم ݙے سڳدے تاں اتنا ݙیوے، اگر نہیں ݙے سڳدا تاں اے کم وچ نہ آوے۔ ایں توں باقی ڳالھ اے ہے جیڑھا مطلب زیادہ تر یوٹیوب کوں ٹائم ݙے سڳدے تاں اوندا فائدہ اے ہے جو او زیادہ تر ہی یوٹیوب کوں ٹائم ݙیوے، جے نہیں ݙے سڳدا تے اوندے وچ فائدہ کائنی یوٹیوب بݨاوݨ دا یا چینل بݨاوݨ دا۔ ہاں، پچھے اے پاݨی لاوے گوݙیاں مارے بندے دا۔ بس، بس۔ بھیݙاں بس پچھے ایہو کھیتی باڑی کرے ودا اپݨی۔ ہاں، بھیݙاں چھیڑے، ٻکراں جھلے۔ پکی ڳالھ ہے۔ لیکن زیادہ تر ایہو کوشش کرے انسان جو اگر جتنا ٹف ٹائم تھی سڳدے او یوٹیوب کوں ݙے، جیڑھے یوٹیوب چینل بݨائی ودن، تاکہ انہیں کوں اڳوں واسطے مشکل سامݨا نہ کرݨا پوے۔ ٻہوں مہربانی سئیں، اللہ تہاکوں جزائے خیر ݙیسی انشاءاللہ۔